هذا حرام. هذا حرام. This is forbidden. هذا إسراف. هذا إسراف. This is wasting. هذا حلال. هذا حلال. This is permissible. هذا حب. هذا حب. This is love. هذا تدليل. هذا تدليل. This is misleading. هذا دليل. هذا دليل. This is evidence. هذا ترهيب. هذا ترهيب. This is terrorization. هذا جهود. هذا جهود. This is ingratitude. هذا خمول. هذا خمول. This is idleness. هذا إفك. هذا إفك. This is defamation. هذا فقير. هذا فقير. This is poor. هذا غني. هذا غني. This is rich. هذا سريع. هذا سريع. This is fast. هذا بطيء. هذا بطيء. This is slow. هذا آمن. هذا آمن. This is safe. هذا مخيف. هذا مخيف. This is scary. هذا خلاب. هذا خلاب. This is gorgeous. هذا بديع. هذا بديع. This is adorable. هذا جميل. هذا جميل. This is beautiful. هذا قديم. هذا قديم. This is old. هذا جيد. هذا جيد. This is good. هذا جديد. هذا جديد. This is new. هذا بسيط. هذا بسيط. This is simple. هذا أحسن. هذا أحسن.